السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میݙے پیارے دوستو، سڄݨو، بھراوو، ٻیلیو، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے؟ امید کرنا کہ تساں ٹھیک ہوسو، خیر صلاح نال ہوسو۔ تاں دوستو، جیویں کہ تساں ڄاݨدے وے، میں تاں تہاݙا اپݨا محمد حنیف تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل حنیف پروڈکشن۔ دوستو، کیونکہ تساں سݨیا ہوسی ویلا منڈا جیڑھی کل پرسوں ویڈیو بݨائے ہن، تاں اڄ میں اوندے اتے ڳالھ کرݨ تے تیار ہاں۔ اور ماشاءاللہ اڄ میکوں ٻہوں ساری خوشی ہے، کیونکہ اے ویڈیو میں بݨائی ہے خوشی کوں ݙیکھ تے کہ پہلے غصہ کر تے ساݙے ڈی جی خان والے بلوچ ٻہوں غصہ کیتی پئے ہن، تاں اڄ میکوں اے خوشی ہے کہ ماشاءاللہ ٻہوں خوشی تھئی ہے کہ اڄ انہیں غیرت دا اظہار کر ݙتے۔ ہک ساݙا دوست ہئی سرور بلوچ، جیویں کہ تساں اوندا پیغام ݙٹھا ہئی، او ٹکٹ ہی کٹائی ٻیٹھا ہئی، آکھیس جیڑھا ویلا منڈا اور اوندے نال دا دوست ٻیٹھا ہئی، جیڑھا اوندا نمبر ݙیسی، اوکوں لکھ روپے انعام ݙیساں۔ تاں خیر، اساں معذرت کیتی ہئی انہیں کوں کہ مہربانی کرو، غصہ اپݨا ٹھنڈا کرو۔ تاں انہیں من گھدی اے ڳالھ، اے ایں چیز کوں آہدن غیرت۔ اور میں وی ویڈیو بݨائے ہن کہ مہربانی کرو، معاف کر ݙیو۔ تاں تہاݙی غیرت اے ہے، تہاݙی غیرت اے نہیں کہ تساں دھیریں بھیݨیں دے مندے کڈھو۔ تاں انہیں ماشاءاللہ اڄ غیرت دا ثبوت ݙتے۔ میں کل ݙیہدا ٻیٹھا ہمی کہ سرور بلوچ خانہ کعبے دے وچ کھڑ کے معاف کیتے۔ او ماشاءاللہ اچھا پیغام ݙیندا پیا ہئی کہ یار اساں تہاکوں معاف کر ݙتے۔ تاں میکوں ٻہوں خوشی تھئی ہے کہ یار ساݙا دوست نے اے چنڳا کم کیتے، اور آئندہ وی ٻئے وی جیڑھے دوست ہن انہیں وی معاف کر ݙتے، اور کافی سارے دوست ولا ویڈیو بݨیندے پئن کہ اساں معاف کر ݙتے۔ تاں اچھی ڳالھ ہوندی ہے دوستو، ہک مسلمان کوں معاف کر ݙیوݨ ٻہوں ہی غیرت دا کم، ہک چیز کوں آکھدن کہ باقی تہاݙی غیرت کوں میں سلوٹ مرنا کہ تساں اٹھی کھڑے وے، تہاݙے اپݨے ضلع دی، ساݙے اپݨے وسیب دی ڳالھ ہئی، تساں تکڑی غیرت کیتی ہے، لیکن اے ڳالھ نہ ہئی مندے، اے میں خود ایندی چیز دے خلاف ہاں پیا۔ اچھی ڳالھ۔ تے دوستو، اے ساݙا دوست اے وی ایہا ڳالھ اکھیندا پیا، کیویں جیڑھا مسلمان کنے غلطی تھیوے اوکوں معاف کر ݙیوݨا چاہیدا، بالکل، ساݙا حق بݨدے۔ اچھی ڳالھ ہے سئیں۔ ہاں بالکل۔ اور ویلا منڈا تساں وی سݨیا ہوسی، جیڑھا کوئی مسٹیک کیتی ہئی انہیں، تاں او اپݨا غلطی دا اعتراف کیتی ٻیٹھا، تاں اے وی آکھیندے پئن کہ یار اوکوں معاف کر ݙیو، اچھی ڳالھ ہے۔ اچھی ڳالھ ہے سئیں، بالکل معاف کر ݙیو۔ بالکل۔ تے دوستو، ٻہوں خوشی تھئی ہے جیڑھے دوست ویڈیو ولا بݨیندے پئن، تاں امید کرنا کہ او آئندہ وی انج ہی نہ کریسن، کیونکہ ساݙا اپݨا نقصان ہے، اپݨے ساݙے ضلع دی بےعزتی والی ڳالھ ہے، جیڑھے اساں مندے شروع کر ݙتے ہن نا۔ ساݙے دوست بھرا میݙے قابل احترام ہن، میݙے وسیب دے ہن، میݙے علاقے دے ہن، تاں ہݨے دل کوں خوشی تھئی ہے، غیرت ایں چیز کوں آکھدن کہ او ہٹ کے، مندیاں کنوں ہٹ کے پیار دے نال کہیں ہک بندے دی غلطی معاف کر ݙیوݨ، ٻہوں وݙا اجر ݙیندے اللہ پاک۔ تاں اچھا دوستو، امید کرنا کہ تہاکوں میݙی ویڈیو اچھی لڳی ہوسے۔ اگر اچھی لڳی ہوئے تاں اینکوں لائک کر ݙیسو، کمنٹ کر ݙیسو تے اڳوں تے شیئر لازمی کریسو۔ تاں ملسوں نویں ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔